نیشن ءِ حوالہ ءَ، کمیونٹی ءِ حوالہ ءَ تو لازم طاقتے استیں کمیونٹی ءَ یا مہلوک ءَ، مہلوک اگاں یک جاگہ ہوار بی، وتی میتگ ءِ تہا اسکولانی اسٹینڈرڈ کوالٹی ءَ دیما برگ ءِ واسطہ یا سرکار ءِ سرا فنڈ زورگ ءِ واسطہ یا وتی گچین بوتگیں نمائندگ ءَ کار کنگ ءِ حوالہ کہ ایجوکیشن ءِ حوالہ ءَ دگہ اسکول و سہولت و استادانی کچ و کساس ءَ زیادہ بکناں تو مزنیں کردے پیلو کت کناں، بلے شرط اش انت کہ آ اہمیت و ارزشت ءَ وانگ ءَ بزاناں و یک جاگہ و تفاق باں تو لازم آئی توکا بازیں فرق و تفاوتے کیت انت۔ تو کمیونٹی حوالہ ءَ کار کنگ ءِ ضرورت است انت۔ جی، منیر صاحب، تو شے کمیونٹی ءِ بلائیں رولے است انت، بلے کمیونٹی چون ہوار، اویئرنس دیگ بی، ای مجلس ہوں اویئرنس حوالہ بوگا انت، تئی خیال ءَ دگہ نقطہ چی آں تو آہاں ظاہر کن لوٹیں؟ ہاں، بچار مئے کمیونٹی ءِ دگہ یک گونڈیں مسئلہ یے کہ آ وتی بچک زہگاناں گوں شوق ءِ گوما اسکول ءَ راہ داں۔ جی۔ بلے آ ہمے سمجھی کہ جنکوک ءِ واسطہ صرف لوگ ءِ کار آں۔ ہاں۔ مطلب پیتل ءِ شودگ و لوگ ءِ روپگ و نان ءِ پچگ، آئی ءِ ایجوکیشن ءِ بارہ ءَ، ہاں۔ بازیں مئے بلوچستان ءِ ہند و دمگ ہستاں، آ اودا اشانی مات و پت، ہاں۔ زیادہ جستیں، مطلب، چو شوق نہ داراں۔ جی۔ بلے من ہمے گپ ءَ گوشگ لوٹیں کہ بلوچستان ءِ کہ آبادی ہستیں وہدا 1 کروڑ و 48 لکھ، آئی توکا نیم درصد، جی۔ آ جستیں جنیں زہگانی ہیں، ہاں۔ جنکوکانی ہیں۔ اور یک قوم یے، یک ملک یے دیمروی ءِ خاطرا جستیں جنکانی مزنیں یک کردے۔ ہاں۔ اور ما انو کہ گندگا ہاں، انو ای وقت الحمدللہ بلوچستان ءِ توکا پنچ ڈسٹرکٹ ءِ ڈپٹی کمشنر ہم جنیں زہگاں۔ ہاں۔ تو آہانی اگر تو رولا بچار، او آہانی تو مرچی ہما ریسپانسبلٹیاں بچار، آ بلکیں چما مردین آدماں چہ، ہاں۔ آہانی گیشتر یک کنٹریبیوشن ہے۔ اور ما ہما جنیں زہگانی کہ اسکول ءَ کہ وزٹ کناں، آ اودا گیشتر مینٹین، نیٹ اینڈ کلین، صاف ستھرا۔ اور اگر ہما جنیں زہگ، جنیں آدم کہ مئے ایجوکیشن ءِ پوسٹانی سرا ہاں، آہانی کہ ما پرفارمنس ءَ کہ گیج کناں، باز بہترین چہ مردیں آدمانی۔ جی۔ نوں ما وتی کمیونٹی ءَ، وتی سول سوسائٹی ءَ، وتی گورنمنٹل آرگنائزیشن، نان گورنمنٹل آرگنائزیشن ءَ گوں ہمے دستبندی کناں، پبلک ریپرزنٹیٹیو، MNA، MPAs، counsellor, کہ گونڈیں وتی بچکوکانی ساتھ ساتھ وتی، جی۔ جنکوکانی تعلیم ءِ سرا ہم زور بدیاں۔ ہاں۔ تاکہ گونڈوانی ہم وانگ ءَ پاکستان ءِ آرٹیکل 25(2)(a) کہ ہستیں، آ جستیں گوشی اسٹیٹ ءِ ذمہ داری ایں کہ ہرچ ہما گونڈو کہ آئی عمر 5 سال ءَ بگر تا 16 سال ءَ، اسٹیٹ بایدیں آئی ءَ را فری اور کمپلسری ایجوکیشن بدنت۔ نوں وقتی کہ اسٹیٹ ءِ ذمہ واری ایں کانسٹیٹیوشن ءِ توکا اور پدا بلوچستان گورنمنٹ ءِ ہما کہ ایکٹ ہستیں 2014 ءِ، آئی ءِ توکا گوشی، گڑا ما پرچہ فرق و تفاوت کنیں کہ بچکیں چکا را وانیں، جنکوکا گوشن تو لوگ ءِ کاراں بکن۔ منی گوں کمیونٹی ءَ، گوں مات پتاں ہمے دستبندی ایں کہ گونڈو ءِ حق ایں، چاہے آ جنکوکے بی، چاہے آ بچکے بی، آئی ءَ را بایدیں شما ایجوکیشن ءِ دیما آئی ءِ رکاوٹ مہ بے، آئی ءَ را ہم ہمینچو کہ شما وتی بچکیں زہگ ءَ را ایجوکیشن ءِ دیگ ءِ کوشش کنگ ءَ، ہمے وڑ ءَ تو جنکوکاں بکنیں۔ اور دومی گانا، ہاں۔ ایشی سرا میں کمنٹ کناں، ممتاز یوسف صاحب ءِ گانا ہے۔ ہاں۔ شعر ہیں نور محمد نورل، منی فیورٹ، ہاں۔ گلوکار ہیں، ممتاز صاحب منی دوست ہیں، بلکہ انو چار پانچ روچ ساری منی کرا بھی اتکگ۔ ہاں۔ اے گانا کہ مہکان تئی شاریں، کلکش تئی گیواریں، دنیا ءِ ہمک جلوہ تئی صورت ءِ وامداریں۔ ندراں کہ مگرے بلکیں چمانی اوشیت چمگ، اے دوست منی مرگا ارسانی تئی کاریں۔ سوبی کہ سمینا دا تئی آیگ ءِ نیکیں حال، واہ۔ مرچی منی کڈک سنگارتگ و پلگاریں۔ تو اے شعر ءَ را کہ منا گوش دارائینت، مرچی تو منا باز اٹتا، شمئے باز منواری۔ مہربانی۔ جی شرف داراں، لازم چونکہ واجہ شعر کہ یاد ہیں سجا تو شی زانگ بی کہ منیر صاحب تار شر سرتگ اتم۔ جی۔ تار چون ہرچ مردین، ہر جنین سرتگ۔ ہاں۔ اچھا۔ وڑی نہ وڑی۔ جی، شہناز، انچو کہ جنکانی ایجوکیشن تو وت ساریا ہمے جنکانی دیما سک مشکلات بوتگاں، انچو دیما نشتگاں۔ مروچی تو ہر چاگرد توکا، خاص کر بلوچ جنک بباں یا بلوچستان بباں، تو ظاہر بوگاں۔ تو بلوچستان جنکانی ایجوکیشن حوالہ اڑ و جنجال گیشتر چی گندگ بوگا ہیں و آہانی بابت چونیں آسودگی ببی؟ انو خیر ای دور توکا کہ ما بچاراں مئے بلوچ چاگرد تا ماشاءاللہ بازیں مئے جنکیں چک استاں دیما آیاں باز، اور جنکیں چکاں تو واقعی جیسا کہ سر گوشگا ہے کہ آئین تا ٹیلنٹ سکا باز ہیں۔ اگر یک مات و پتی آئی ٹیلنٹ بچاری گیج بکاں تو آ بچکیں چکا چہ یک جنکیں چکی ٹیلنٹ گیشتر آ۔ پرچہ کہ منی وتی یک گونڈوے استے، ما آئی ءَ کدی کدی چاریں گیجیں تو ملٹی ٹیلنٹڈ گونڈوے من گندگ ءَ کیت ایں۔ تو ہر جنیں چک مئے کہ استاں گونڈیں، آ درسیں توکا ٹیلنٹ استاں۔ مئے کرا اڑ و جنجال مستریں ای پیداکاں، یکے تو ایشیں کہ ما کہ باز ہما گریبی وجہ چہ بھی باز مردم کہ استیں پت و مات آ وتی جنکیں چکا وانگ ءَ راہ نہ داں۔ و گیشتر ہمے سمجھی کہ ما اگاں دو چک راہ بدییں وانگ ءَ، تو دوئینانی توکا ما بچکا راہ بدییں تو شتریں۔ یکے تو دومی اڑ و جنجال اشاں کہ آیانی واسطہ آ وتی، ہما کہ مئے وتی جیسا ڈسٹرکٹ آں، آیانی تا شاید آیانا آ ایجوکیشن، آ کوالٹی نہ رسی یا آ انسٹیٹیوٹانی جند نیستاں، تو آ اودا چہ در کایاں وتی لوگا چہ و پدا دگہ یک شہریا پہ وانگا رواں، اے یک بلاہیں اسٹرگلے جنین چکی واسطہ، یک گونڈوے واسطہ و اے مات و پتانی واسطہ بھی کہ آ وتی گونڈوا مطلب دگہ جاگہ یا راہ دیاں۔ تو ادا من اے گوشی مات و پتانم بھی من ہمے گوشگ لوٹی کہ شما کمو دلا مزن کنے، گونڈوا وتی راہ بدیے، آ یقیناً وانی در کئے یک شریں انسانے بنی و جنکیں چک اگاں در بے وانگ ءِ توکا چہ آ معاشرہ ءِ تہ یک شریں انسانے جوڑ بی اور آ یک پورے معاشرہ ءِ بنائینت کت کن، یک پورے معاشرہ ءِ ترتیب دات کت کن۔ تو اڑ و جنجال اے وڑیں باز مارا گندگا کایاں۔ مئے مطلب رہائش ءِ بھی باز گونڈوان مسئلہ بی، باز جاگہ ہاسٹلانی مسئلہ باں، باز جاگہ پیسانی مسئلہ بنتیں۔ تو ادا پدا من ای گوشگ لوٹیں کہ باز مئے انچیں انفلوئنسل مردم ہستاں، معتبریں مردم ہستاں علاقہانی، ما بایدیں آیاں گونڈوان وتی سپورٹ بکناں تاکہ آ گونڈو مئے جنکی چک ہستاں بواناں۔ کدی ای وڑ مبی کہ یک پیسی وجہ ءَ، یک ہاسٹلے وجہ ءَ گونڈوے پش کپتہ وانگا۔ باز جوان۔ لازم جنکانی